اینجا سودی رادیو ازودی است و در 15 دقیقه دیگر از خبرهای تازه تاجیکستان و جهان میگوییم. شالو گلخوجه هستم در خدمت شما. سلام. برنامه امروز هفتم سентябр این موضوع ها را دارد. تجمع اعتراضگران و تهدید به خودکشی مادر گمانبر در قتل سیاحان خارجی میخواست در نزد بینای سازمان امنیت و همکاری اروپا خود را آتش زند. ازدواج‌های برمحل در امریکا در ایالات متحده هم پسران و دختران نورس اویلا بنیاد میکنند. برخی آنها هنگام بلاغت فقیر میشوند. پدری من به جریان گروید که به عقیده من از اسلام جدا است. می گفت که وظیفه تو چون دختر، زن و مادر بودن است. نمیخواهید نبینید نمایش تصویرهای زنان нимаурёни тоҷик در دوشنبه جمعه مردسالا را به مخالفان و جانبداران تقسیم کرد. فکر خودش بگوید ولی محکوم نکند که اون دختر نباید میکرد نباید چنین باشد. نه، شما را محکوم نیست نروید نبینید نگویید. صبح امروز 10 نفر شوربدست در نزد بینای سازمان امنیت و همکاری اروپا در دوشنبه جمع آمدند. هدف آنها اعتراض از شرکت رئیسی حزب ممنوع نهضت اسلامی تاجیکستان در نشست قریب الوقوع حقوق بشر در ورشو است. همکاران ما در محل حادثه قرار داشتند. آنها میگویند زمانی که خادمان پلیس اعتراضگران را پراکنده میکردند، مادر حسین عبدالصمدов پیدا شد و به سر و رویش مایعی نامعلوم را ریخت. ادامه را از سروینازی روح‌الله میشنویم. این واقعاً بنزین است که همین چند لحظه پیش مادر حسین عبدالصمدов گمانبری حمله به سیاحان خارجی در دنغره گلچهره شادمانова با نشان اعتراض به سر و رویش ریخت و خواست خودش را در نزد دفتر سازمان امنیت و همکاری در اروپا در تاجیکستان آتش زند. گلچهره شادمانова میگوید که از حضور رئیس حزبی در تاجیکستان ممنوع نهضت اسلام محیدین کبیری در نشست حقوق بشر در ورشو راضی نیست. او میگوید که محض محیدین کبیری باعث شده است که پسرش به توریستان خارجی حمله کند و امروز پشت پنجره رود. در قطار گلچهره شادمانова 10 نفر زنان و جوانان با نشان اعتراض در اینجا حضور داشتند که پلیس آنها را پراکنده کرد. چند نفری از آنها هم بازداشت شده و به پلیس برده شدند. یادآور میشوم که در حمله روز 29 ایول 4 دوچرخه سوار خارجی کشته شدند. مقامات میگویند حمله را حزب ممنوع نهضت اسلامی طرحریزی کرده است، ولی حزب این ادعا را رد میکند و میگوید تظاهرات به ضد آنها را مقامات رسمی تشکیل میکنند. و همین چند دقیقه پیش تولا یوریول رهبر دفتر سازمان امنیت و همکاری اروپا در دوشنبه در رابطه به همایش اعتراضی اظهار داد. در اظهارات آمده است که به موقع اعتراضگران احترام گذاشته میشود، اما در ادامه سفیر گفت که در جلسه در ورشو به همه شرکت‌دارانی که در فهرست بین المللی تروریستان وجود ندارند باز است. رو می‌رویم به موضوعهای دیگر. به مکان دیگر کش دادن ترمینال مسافرکشانی نویه واسه مایه ناراضگی مسافران و رانندگان شده است. آنها ادعا دارند که به هنگام تعیین ترمینال نو و نظر آنها را نپرسیدند. ساکنان میگویند حالا برای رسیدن به جای ضروری پول و وقت بیشتر صرف میکنند. مومن احمدی در همین باره میگوید. چند روز است مسافران از ترمینال مرکزی ناحیه واسه نمی توانند سفر کنند. حکومت با صدور یک امرنامه از 5 سентябр فعالیت ترمینال مرکزی واسه را منع کرد. در اساس همین فرمون منع کردن. ترمینال مذکور به جمعیت سید عبدالجبار تعلق داشته از آنجا به 15 سمت مسافربرها می روند. حکومت محلی گفته است جمعیت باید حالت سانیتاری و گیگینی، بخطری از سوختار و شرایط مسافرکشی را خوبتر کند. مسئولین ترمینال را این موقع حکومت حیران کرده است و دعوا دارند حالت ترمینال از جانب اداره‌های دخلدار دائم تفتیش می‌شد و اراده به آنها نداشتند.
خدمات دولتی نظارت و تنظیم در ساحه نقلیات در جمهوری تاجیکستان اجازتنامه داریم درباره ترمینال مسافرکشانی و داریم اجازتنامه درباره مسافرکشانی. در ترمینال مرکزی واسه 83 مسافربر با اجازتنامه شرکت سعید عبدالجبار کار میکنند. حالا کارمندان میلیسا مسافربرها را از حدود ترمینال به نزدیکی های بازار نوتاسیس سلطان کبیر میراند. ما در تنگین دور خونه دارم فضا مسافر میکشیم. خیلی مسافری مگزو کردیم. ما فرزند داریم. دایی داریم. وارد ما راسته که بوده سلطان کبیر مانده. این سلطان کبیر هم بازار شخصی است. این بازار شخصی است. باید شخصی ده حکومت چه باید نمی‌کنه. در نزد ترمینال واسه بازار وجود دارد که ساکنان از آن چیزهای ضروری را میخرند. به قول مسافران همشفتی بازار و ترمینال کاری آنها را آسان میکرد. مثال بازار مدرسه در همینجا خرید میکنیم، همینجا میشینیم میریم. اینا که اینجا با اولا با کشیده بردن برمونا بگو چیزمونا بگو یا ماشین دیگه اونا میشه بیویا. حکومت ناحیه واسه از شرکت سعید عبدالجبار خواسته است نقطه های فروش را از حدودش برآورده ترمینال را به طلبات جوابگو کند. در حالی که بحث شرکت ها و حکومت برای جایگاه ترمینال واقعی ادامه دارد، مسافران سرسان و سرگردانند. آنها میخواهند آواز آنها نیز شنیده شود. شما برنامه خبری رادیو آزادی را تماشا دارید. بر اساس مقررات سازمان ملل ازدواج نورسان زیر سن 18 نقض حقوق انسان است. ازدواج‌های برمحل اکثرا در کشورهای فقیر و در حال رشد از جمله تاجیکستان هم دیده می شود. اما طور معلوم می شود در امریکا هم این پدیده بوده است. گزارش صدای امریکا را در تقدیم طاهری سفر می بینیم. سارا تسنیم را مجبور کردند زودتر بزرگ شود. فقط 15 ساله بود که پدرش او را به یک جوان 28 ساله به زنی داد. پدری من به جریان گروید که به عقیده من از اسلام جدا است. می گفت که وظیفه تو چون دختر، زن و مادر بودن است. تسنیم که نام واقعیش نیست گفت بعد این نکاح شوهرش او را برد و از خانواده جدا کرد. ما کشور را ترک کردیم و به زادگاه او رفتیم. 6 ماه بعد وقتی حامله بودم برگشتیم. در 16 سالگی در رنو قانونی ازدواج کردیم. من واقعا افسرده شدم چون می دیدم که همسالان من به مکتب می روند و من می خواستم یکی از آنها باشم. مثل تسنیم دختران در امریکا کم نبودند. تحقیق نشان داده است که از سال 2010 تا سال 2014 تقریباً 78,000 نورسی از 15 تا 17 ساله ازدواج کردند. این یک مشکل است زیرا آنها مکتب را ختم نمی کنند. 31% نادار می شوند. صحتی دختران نورس هنگام حاملگی و صحتی کودکانشان زیر خطر می ماند. در امریکا نه تنها دختران بلکه پسران نورس هم ازدواج می کردند. تحقیق نشان داده است که بیشتر هندوهای بومی و مردم چینی تبار بر وقت ازدواج می کنند. فرزندان مهاجران در امریکا نیز. این خاص هیچ یک دین نیست. ازدواج‌های برمحل در بسیار قوم‌های دیگر هم وجود دارد، ولی در بین فرزندان عائله‌ها از آمریکای لاتینی، خاورمیانه و آسیای شرقی زیادتر است. همچنین موردهای زیادتر ازدواج در بین نابالغان را می‌بینیم که والدینشان در آمریکا به دنیا آمدند. تسنیم پیش از جدا شدن 2 فرزند داشت. احساس کردم مرا غارت کردند. تحصیل مرا گرفتند. حالا برای بازپس گرفتن دانش می‌کوشم. در 37 سالگی بعد بزرگ شدن فرزندانش دیگر برای ازدواج کرد، ولی تا رسیدن به اینجا سختی کشید. بعد گرفتن آزادی از شما دیگر نمی‌توانید آدمی کامل باشید. با گفته محققان داستان‌های چنین زنانی آسیب دیده می‌تواند مردم را از عاقبت‌های بد ازدواج‌های برمحل آگاه کند.
бозам бармегардем ба тоҷикистон. нахустин намоишгоҳи рассоми ҷавон маърифат давлатова ки тасвирҳои бадани урёни занони тоҷикро нишон медод, дар ҷомеаи мардсолори тоҷик ҳангома барпо кард. ҳоло ҷонибдорони ин ҳунари рассомиро дашному тавҳин ба наққоши ҷавон ва хонаводаи ӯ нигарон кардааст. ҳарчанд худи рассом мегӯяд, дар давоми 2 рӯзи ахир теъдоди тамошобинони асарҳояш бештар шудааст. рассоми тоҷик маърифат давлатова ки тасвирҳои нимаурёни занҳои тоҷикро ба намоиш гузошт, дар ҷомеа ва шабакаҳои иҷтимоӣ ҳангома барпо кард. бисёриҳо ӯро ба таҳқиру иҳонати зани тоҷик муттаҳам карда гуфтанд ки кори ӯ хилофи арзишҳои қабулшуда дар ҷомеа аст. иддаe ҳам ҳунари маърифатро ҷонибдорӣ карда мегӯянд, дар тасвирҳои ӯ ба ҷуз аз зебоӣ ҳеҷ тавҳине надидаанд. ба маърифат барои ҷасораташ аҳсан гуфтанд. орзу исоев, шоир, хабарнигор ва рассоми тоҷик яке аз онҳоест ки офаридаҳои маърифатро писандидааст. мо ҳамеша кӯшиш мекунем ки пушти пардаи менталитет ва асолату худшиносӣ бархе аз камбудиҳои рӯзгори худро пинҳон кунем. ба назари ман ин иштибоҳ аст. ба бовари ин хабарнигори тоҷик, воқеиятҳои рӯзгори зани тоҷик боиси офаридани чунин тасвирҳои урён шудаанд. занро метавонанд ҳадафи тиҷорат қарор бидиҳанду ба дубай ва ба дигар мамолике ки одамфурӯшӣ ва одамрабоӣ роиҷ аст бифурӯшанд. масалан занро метавонанд танҳо бигзоранд дар лобалои проблемаҳо. занро метавонанд ба кунҷи фаромӯшӣ биафкананду ба ғурбат бираванд, 5-6 сол занро суроғ накунанд. ва дар ҳайратам ки чаро масалан дар лобалои проблемаҳои умда, проблемаҳои ҷиддитарине ки дар рӯзгори мо ҳаст чашм мепӯшанду дар лобалои як мусаввара, як акси духтар наметавонанд чашм бипӯшанд. онҳое ҳам ки бо тарафдорӣ аз ин рассоми ҷавон дар шабакаҳои иҷтимоӣ шарҳ менависанд, мегӯянд тоҷикистон як кишвари демокративу дунявист ва набояд эҷодкореро барои офаридани тасвире қотиёна маҳкум кард. аз пушти ин ҷавон духтар то ҳар куҷое бошад ман дифоъ мекунам. бигзор фикрошона баён кунам. ҷомеаи демократӣ ҳуқуқбунёд дунявӣ мегӯям бигзор ҳама ҳаққи худаша гӯяд, фикри худаша гӯяд, вале маҳкум накунад ки он духтара набояд мекард, набояд мекард, набояд чунин бошад. не, шумода маъқул нест наравед, набинед, нагӯед. далер бо нишони ҳамраӣ акси саҳфаашро ба яке аз тасвирҳои маърифат иваз кардааст. мегӯяд худсензура сабаби аз даст додани эҷодкорони асил шудааст. маҳз ана ҳамин худсензураҳо буд ки имрӯз мо бахтиёра дар ватан надорем ки қабраш дар Берлин аст. имрӯз устоди азизи гиромиқадр мо давлат худоназар зиёда аз 20 сол дар ҳиҷрат зиндагӣ кард ва имрӯз барзу абдуразоқова мо ҷавоно ба ҳасрат мегӯем ки чаро дар ватан набошад. онҳое ҳам ки аз назари рассомӣ ба эҷоди маърифат баҳо дода наметавонанд, ба ҷасораташ эҳтиром мегузоранд. ҷомеаи сунъатгаро дар ин ҷомеае ки як кори нав кунӣ ҳатман ҳазор дашном мешунавӣ, офаринаш мехонанд. бигзор назари дигарам дошта бошанд, аммо бояд он назари худашона бетаҳқир, бетавҳин, беҳақорат иброз доранд. дар пайи ин баҳсҳо даҳҳо корбарони шабакаҳои иҷтимоӣ гуфтанд, бо нишони ҳимоя ба тамошои асарҳои маърифат давлатова хоҳанд рафт. ва бинандаи азиз, агар мехоҳед ки ин гузориши дар бораи намоишгоҳи занони урён бубинед, пас ба сомонаи мо www.ozodi.org биравед ва ҳамчунин дар озодӣ видео метавонед ин гузоришро тамошо кунед. ва ман як хабари варзишӣ ҳам дорам. варзишгарони тоҷик дар сеюмин бозиҳои ҷаҳонии кӯчиҳо ки дар вилояти Иссиққули Қирғизистон ҷараён дорад, 5 медал, 1 тилло, 2 нуқра ва 2 биринҷӣ ба даст оварданд. дастаи Тоҷикистон бо ин миқдор маблағ акнун дар зинаи 12-ум қарор гирифтааст. барномаи сеюмин бозиҳои ҷаҳонии кӯчиҳо куллан шомили 31 риштаи мусобиқоти варзишӣ мебошад ва шанбе 8 сентябр ба анҷом мерасад. варзишгарон барои 594 маҷмӯи медалҳо мубориза мебаранд. Қирғизистон дар ҳар 2 сол бозиҳои ҷаҳонии кӯчиҳоро мизбонӣ мекунад. барои имрӯз барномаи хабарро хулоса мекунем. агар мехоҳед хабаргузоришҳои аз ин бештарро пайдо намоед, пас даъват мекунем ки ба вебсайти мо www.ozodi.org биравед. саҳифаҳои мо дар шабакаҳои иҷтимоӣ барои шумост. озодӣ видео, канали махсуси мо дар ютуб низ. фардо хабарҳои тозатаринро субҳи барвақт дар навиди бомдодӣ ба шумо мерасонем. сипос барои ҳамроҳӣ. вақтани нигоҳдор.